ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلار. بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى تارىخىي بىر بۇرۇلۇش نۇقتىسىغا قەدەم قويۇش ئالدىدا. ۋە شۇنداقلا خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاننى ئىستىلا قىلغان 73 يىلدىن بۇيان ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قۇرۇلغان 70 نەچچە يىلدىن بۇيان تۇنجى قېتىم بىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالىي دەرىجىلىك ئەمەلدارى شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىش ئالدىدا تۇرماقتا. بۇ خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق نۇقتىئىنەزىرىدىن تارىخىي ئەھمىيەتكە ئىگە بىر سەپەر. ئەمدى بۇ سەپەرنىڭ قانداق بولۇشى بىز مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلىرىمىزنىڭ كۆرسىتىدىغان غەيرەتلىرىگە باغلىق بولۇپ قالدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالىي كومىسسارى مىچېل باشلې خانىم مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا شەرقىي تۈركىستانغا زىيارەتكە بارىدىغانلىقىنى جاكارلىدى. ئەمما 2018-يىلدىن باشلاپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە باشقا خەلقئارا تەشكىلاتلارنىڭ قايتا-قايتىلاپ تەلەپ قىلىشىمىز نەتىجىسى بىلەن ۋە ئەڭ ئاخىرىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭمۇ بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى كۈن تەرتىپكە ئەكېلىش نەتىجىسىدە خىتاي ھۆكۈمىتى بۇ باشلې خانىمنىڭ شەرقىي تۈركىستاندىكى زىيارىتىگە يول قويىدىغانلىقىنى قوبۇل قىلىش مەجبۇرىيىتىدە قالدى. ئەمما بۇ ئالىي كومىسسار ئۆتكەن يىل 9-ئايدا ئۇيغۇرلار ھەققىدە تەييارلاپ ئېلان قىلىنىشنى كۈتكەن بۇ دوكلات ھازىرغىچە ئېلان قىلىنمىدى. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە باشلې خانىمنىڭ شەرقىي تۈركىستانغا بولغان زىيارىتى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشتا قانچىلىك رول ئوينايدۇ، بۇ بىر سوئال ئىشارىتى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ تارىخىي بىر باسقۇچتا پۈتۈن چەت ئەلدىكى شەرقىي تۈركىستانلىقلار، مەيلى قايسى پىكىر، قايسى ئىدېئولوگىيە، قايسى گۇرۇپپىدا بولۇشىدىن قەتئىينەزەر، پۈتۈن زېھنىمىزنى، كۈچىمىزنى مەركەزلەشتۈرۈپ، 5-ئاينىڭ 13-كۈنىسى جەنۋەدە باشلې خانىمنىڭ ئىشخانىسىنىڭ ئالدىدا بولىدىغان بۇ نامايىشقا قاتنىشىشىمىز تارىخىي بىر رېئاللىق ۋە پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدىكى بىر مىللىي مەجبۇرىيەت بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بىز بۇ كۈنىسى نەچچە مىڭ شەرقىي تۈركىستانلىق، نەچچە مىڭ ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە شۇنداقلا بۈگۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە ئۇيغۇر داۋاسىغا كۆڭۈل بۆلۈۋاتقان ئۇيغۇر دوستلىرىنىڭ ئىشتىراك قىلىشى بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئالىي كومىسسارلىقى خانىمنىڭ ئىشخانىسىنىڭ ئالدىدا بۇ زور نامايىشنى قىلىش ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ ئالىي كومىسساردىن خىتايغا بېرىش زىيارىتىدىن بۇرۇن بىزدىن كۈتىدىغان تەلەپ ئارزۇلىرىمىزنى، ئۆزىمىزنىڭ تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. بۇ تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويۇش، بۇ زىيارەتنىڭ بولۇپ بولمايدىغانلىقىغا، بۇ زىيارەتنىڭ بولۇپ قاپ قالسا، قانداق شەكىلدە نەتىجە يېتىدىغانلىقىغا بىۋاسىتە تەسىر كۆرسىتىدۇ. بۇ بىزنىڭ قولىمىزدىكى بىر ئىش. شۇنىڭغا بۇ مەسىلىدە بۇ قېتىمقى نامايىش، بۇندىن بۇرۇنقى ھەر قانداق بىر دەۋردىكى نامايىش پائالىيەتلەرگە قارىغان چاغدا سىياسىي ئەھمىيىتى، مەسىلىنى ھەل قىلىش ئەھمىيىتى، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش نۇقتىئىنەزىرىدىن پەۋقۇلئاددە ھاياتىي ئەھمىيەتكە ئىگە بىر نامايىش. شۇنىڭغا پۈتۈن دۇنيادىكى ۋەتەنداشلىرىمىزنى بىر كۈنلۈك ئىشىمىزدىن تاشلاپ، بۇ نامايىشقا ئىشتىراك قىلىشقا چاقىرىمىز. ئەمدى قىتئەلەرنىڭ ئوتتۇرىسىدا، دېڭىزلارنىڭ، ئوكيانلارنىڭ ئۇ تەرىپىدە بولغان دۆلەتلەردىن كېلەلمەيدىغان قېرىنداشلىرىمىز بولسا ۋە پەۋقۇلئاددە سەۋەبلەر بىلەن بۇ نامايىشقا قاتنىشالمايدىغان قېرىنداشلىرىمىز بولسا، بۇ نامايىشقا ماددىي ياردىمىڭلارنى كۈتىمىز. چۈنكى ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن، بېلگىيەدىن، گوللاندىيەدىن، گېرمانىيەدىن، ئاۋسترىيەدىن، شۋېتسارىيەدىن، بۇ يەردىن مىڭلىغان، يۈزلىگەن قېرىنداشلىرىمىزغا يەرگە بېرىش ئۈچۈن ئەڭ ئازىندا بىر قانچە ئاپتوبۇسلارنى تۇتۇشىمىزغا، قاتناش ئىشلىرىنى ئورۇنلاشتۇرۇشىمىز توغرا كېلىۋاتىدۇ. بۇ ئەڭ ئازىندا بىر 50-60 مىڭ دوللارلىق بىر بۇدجېتكە ئېھتىياجىمىز بار. شۇنىڭغا بۇنى بىزنىڭ ۋەتەنپەرۋەر تىجارەتچىلىرىمىز، بايلىرىمىز، ۋەتەنپەرۋەرلىرىمىز بۇ نامايىشقا ئۆزى بىۋاسىتە قاتنىشالمايدىغان ھەر بىر شەرقىي تۈركىستانلىق بۇنى بىر مەجبۇرىيەت دەپ بىلىپ، بىزنىڭ بۇ چاقىرىقىمىزغا ئاۋاز قوشۇپ، بىزگە يا نامايىشقا قاتنىشىشقا، قاتنىشالمىغان تەقدىردە ئۆزىنىڭ ماددىي ياردىمى بىلەن بۇ نامايىشتا بىز ئۇيغۇر خەلقى بىلەن بىللە بولغانلىقىنى، بۇ نامايىشتىكى تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويۇشتا بىزگە ياردەمدە بولىدىغانلىقىغا ئىشىنىمىز. بۇ مۇناسىۋەت بىلەن بۇ چاقىرىقنى قىلدۇق. قېنى، جەنۋەدە كۆرۈشەيلى، 5-ئاينىڭ 13-كۈنىسى. كېلەلمىگەنلەر ئەڭ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ھەر خىل يوللار بىلەن، بەزىلەر يەڭ ئاستىدىن بىزگە ياردەم قىلىشنى خالىغانلار بولسا، مانا مەن بىلەن بىۋاسىتە ئالاقە قىلساڭلار بولىدۇ. شۇنىڭغا بۇ چاقىرىقنى چىقىرىش مەجبۇرىيىتىدە قالدۇق. ھەممەڭلارغا ئاللاغا ئامانەت بولسۇن. تۇتقان روزاڭلارنى، قىلغان ئىبادىتىڭلارنى ئاللا قوبۇل قىلسۇن.